ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنىڭ تۇنجى لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. ئازادلىق ئارمىيە بىرىنچى دەرىجىلىك ئۇرۇش ھالىتىگە كىردى. مىنا ميۇت قويۇپ بېرىش ئورنىغا كىردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 19-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. جۇڭگو ھىندىستان بىلەن تالاش-تارتىش بولۇۋاتقان رايوندا تاش يول ياساپ، ئىككى تەرەپنىڭ جىددىي مۇناسىۋىتىنى پەيدا قىلىپ، ئىككى تەرەپ ئارمىيەلىرى چېگرادا سۈركىلىشتى. جۇڭگو مەتبۇئاتلىرى مۇنداق كۆرسەتتى: ھەربىي تەرەپ تىبەتتىن ھەربىي قىسىم ۋە لاۋازىمات بۇيۇملىرىنى ئالدىنقى سەپكە يۆتكەپ، مىناميۇتچىلار قىسمى تەييارلىق باسقۇچىغا كىردى. جۇڭگو مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە ئۇرۇشقا تەييارلىق قىلىش كەيپىياتى جىددىيلىشىپ كەتتى. ھەر قايسى تاش يوللاردا ئۇ ياققا كېتىۋاتقان، بۇ ياققا كېلىۋاتقان تىرانسپورت ماشىنىلىرى كۆرىسىز. نۇرغۇن يول ئېغىزلىرىغا پونكىتلار قۇرۇلغان. ئۆتكەن-كەچكەن ماشىنىلارنى تەكشۈرۈۋاتىدۇ. غەربىي قىسىم ئۇرۇش رايونى ھەر خىل ئېغىر تىپلىق قوراللارنى تەرتىپكە سېلىپ، چېگرا رايونىنى يۆتكەۋاتىدۇ. ئازادلىق ئارمىيە ئارقا-ئارقىدىن ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپ، ھىندىستانغا كۈچ كۆرسىتىۋاتىدۇ. ئازادلىق ئارمىيەنىڭ بىرىنچى دەرىجىلىك ئۇرۇشقا تەييارلىق قىلىش دېگىنى ئىنتايىن خەتەرلىك ۋەزىيەت دېگەنلىك بولۇپ، چەت ئەل بىلەن ئوتتۇرىدا ئۇرۇش پارتلاش مۇمكىنلىكىنى كۆرسىتىدۇ. قىسىملار ئۇرۇشقا تەييارلىق قىلىش ھالىتىگە ئۆتىدۇ. دېژۇرنىي كىشىلەر دەم ئالماي خىزمەت قىلىدۇ. تەكشۈرۈش، رازۋېدكىنى كۈچەيتىپ، ھەربىي قوشۇننى جىددىي كېڭەيتىدۇ. زاپاس قىسىملارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، موتورلاشقان قىسىملارنى ئىشلىتىشكە تەييار تۇرۇپ، بازىلارنىڭ قۇرۇلۇشىنى كۈچەيتىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ھىندىستان چېگرا قىسىملىرى ئەسكەر كۆپەيتتى. تاغلىق قوشۇنغا 2500 نەپەر ئەسكەر كۆپەيتىلدى. تانكىغا قارشى راكېتالارنى ئالدىنقى سەپكە يۆتكىدى. دوكلان، يەنى خىتايلارنىڭ تىلىدىكى دوڭلاڭ رايونىغا ياردەم بېرىش لىنىيەلىرى قۇرۇپ، جىددىي تىكئۇچار ئايروپىلان چىقىرىشتىن باشقا، بۇتان دۆلىتىدە ۋاقىتلىق ھەربىي ئايروپورت قۇردى. جۇڭگو ھىندىستان سۈركىلىشى كونتروللۇقتىن چىقىپ كېتەمدۇ؟ يېڭى ماۋزۇ، يېڭى خەۋەر. ئامېرىكا ئىپادىسىنى بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 18-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ 7-ئاينىڭ 18-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇخبىر مۇنداق سوئال قويدى. جۇڭگو 7-ئاينىڭ 17-كۈنى ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جۇڭگو ھىندىستان چېگرا توقۇنۇشىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا ھەر قايسى دۆلەتلەرنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق ئەلچىلىرىگە چۈشەندۈرۈش بەردى. جۈملىدىن، بۇنىڭ ئىچىدە ئامېرىكىنىڭ باش ئەلچىسىمۇ بار ئىدى. جۇڭگو ئامېرىكىنىڭ مەتبۇئاتلىرىغا نېمە دېدى؟ جۇڭگو ھىندىستان چېگرا سۈركىلىشىدىن پەيدا بولغان جىددىي ۋەزىيەتكە ئامېرىكىنىڭ مەيدانى نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى خېدېر نەۋرېت خانىم مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو ھىندىستان چېگراسىدا يۈز بېرىۋاتقان سۈركىلىشكە كۆڭۈل بۆلىدۇ. ئىككى تەرەپنىڭ تىرىشچانلىق كۆرسىتىپ، تېخىمۇ ياخشى، تىنچلىققا پايدىلىق بولغان لايىھەنى سىناپ بېقىشىنى ئۈمىد قىلىمىز.